صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا جنب بيت هجران نبي من النار چیتم شماران نبی من ادا چی تحمد دربادی نبی لگی دلے چی دلوی امتحان نبی من ادا نشان وی مینا ندا پٹ مین کری اکل کر زنا وی چخکار دی نان وی مینا ندا پٹ مین کری اکل کر زنا وی چخکار دی فقیر محترم شاہ پا قسم بایما چیتی سر پہ قربان نہیں بیندہ فقیر محترم شاہ پا قسم بایما صلى الله عليك يا یاروی شریف میاشتا یو منخبت پکی دی پیران پریس مبارک بیم دی باغی نباد که خیلی دا اجی سیوی و فرماشت دی پروگرام چلویو که بیاس اسلاس کو خانسا کوری تمی مرشد یے تمی پیشوائے غوصل عظم یے غوصل بدائے تمی مرشد یے تمی تبھی مرشد یہ کمی پیشوائے غسل عظم یہ غسل برائے تبھی مرشد یہ کمی پیشوائے غسل عظم یہ غسل بلائے تم مرشد آئے پیروی زاہد آئے پس دعبینا پیروی عابد آئے پس دعبینا دلوی عابد آئے یاد مرنے تمہیں مرشد یہ تمہیں پیشوائے غسل عظم یہ غسل برائے تمہیں
شريف مغرب تعال بفيز سامي تبي رهبر لي هم رهن ومعي تبي رهبر لي هم رهن ومعي بس لازم بس براي تبي مرشد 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 تبي پیشوائی غسل لازم غسل برائی Oh, my God.